الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وقال النبي صلى الله تعالى عليه وسلم إن مما أخاف عليكم من بعدي ما يفتح عليكم من زهرة الدنيا وزينتها قسم جي حمد سنا تعریفات بڑائی واخان جا سب کلمات اللہ رب العالمین جی ذات جے لائے خاص ہوجن جے کو انسانی کائنات جو اکیلو خالق مالک رابی داتا دستغیر مشکل کشائی حقیقی وارث آئے درود سلام کائنات جے امام نبی محترم رسول معظم قونین جی تاجدار پیغمبرن جی سردار صحابہ اکرام جی عظیم سپہ سالار محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم جی ذات کے مطمئن ہو جائے محترم سامعین اکرام اللہ رب العالمین جی پاک کتاب قرآن مجید ماں سورۃ الرحمن جو آیتوں تمہاں جی سامعین تلاوت کریں امام کائنات محمد علیہ الصلوۃ والسلام کی ذخیرہ احادیث میں صحیح البخاری کتاب الزکات باب الصدقۃ علی الیتامۃ میں ایک حدیث تمام سامنے پڑھی بیان کی آیت میں اللہ رب العالمین فرمائے تو کل من علیہا فان جے کو کچھ بھی دنیا
इन्हां जे मथां तव्हां ॾिसो था हिकु ॾींहुं ईंदो इहो सभु कुझु फना थी वेंदो तव्हां जे दुनिया खे पंहिंजो सभु कुझु सम्झो था इहा हलाक तमाम बर्बाद थी वेंदी बाक़ी ज़ात अलाह जी रहंदी जो दुनिया में कुझु बि न रहंदो सॼी दुनिया जंहिंजे हज़ूर जे लाइ आवतूं सुबुह खां वठी शाम ताईं जाघोड़ कयूं था अलाह फरमाए थो सभु कुझु फना थी वेंदो तव्हांजे हथ कुझु बि न ईंदो बाक़ी ज़ात अलाह जी रहंदी जो कुझु बि न ऐं बयानु कयल हदीस में इमाम काइनात मुहम्मद अलैहि सलातु वसलाम फरमाइनि था इन मिम्मा अख़ाफ़ु अलैकुम मिन बादी मुंहिंजो उमत इहो हूअ त तव्हांजे मुतालिक मूंखे कई शयुनि जो डपु आहे खोड़ सारियूं अहिड़ियूं ॻाल्हियूं आहिनि तव्हांजे मुतालिक जंहिंजो मूंखे अहसासु आहे लेकिन हिकिड़ी ॻाल्हि अहिड़ी आहे जो तव्हांजे मुतालिक ऐं इमाम काइनात मुहम्मद अलैहि सलातु वसलाम हमेशह पंहिंजी दिलि में डपु महसूसु कंदो आहियां ख़ौफ़ महसूसु कंदो आहियां परेशानी लाइक़ु थींदी आहे मूंखे उहा कहिड़ी ॻाल्हि आहे मां युफ़्तहु अलैकुम ईअं न थिए तव्हांजे मथां दुनिया जा दरवाज़ा खुलिया वञनि मिन ज़ाहिरती दुनिया वज़ीनती हा ऐं तव्हां दुनिया जे रंगीनी में दुनिया जे माल में दुनिया जी धन दौलत में दुनिया जे बैंक बैलेंस में दुनिया जी इन सभु कुझु आर्ज़ी शयुनि जे पुठियां लॻी वियो ऐं पंहिंजी आख़िरत खे विसारे वियो मूंखे इन ॻाल्हि जो ॾाढो डपु आहे यकीन इमाम काइनात मुहम्मद अलैहि सलातु वसलाम हमेशह पंहिंजी दिलि में इहा तड़प रखंदा हुया त मुंहिंजा उमती हिन हक़ीर दुनिया खे पंहिंजो सभु कुझु न सम्झनि बल्कि दुनिया में रहंदे उन ज़िंदगी जे लाइ तयारी कनि जेका हमेशह वारी ज़िंदगी आहे ऐं जेकॾहिं असां ग़ौर फिक्र कंदासीं नबी सलातो वसलाम केॾी वॾी असीम हस्ती लेकिन दुनिया में कॾहिं बि हिन आर्ज़ी ज़िंदगी खे हक़ीक़त वारी ज़िंदगी इमाम काइनात मोहम्मद अली सलातो वसलाम कोन सम्झो कई मिसाल मौजूदु आहिनि जमे तिर्मिज़ी में अबवाब सूरे अन रसूलुल्लाह अलैहि सलातो वसलाम بابو ما جاء في حوال الدنيا على الله عز وجل نبي عليه الصلاة والسلام جي حديث تو غور و فکر کيو سب کچھ مجھے تو نے سامو پیش تھی ويندو تو دنیا چھا آئے آخرت چھا آئے اسی جے دنیا جے حصول جے لائے نہ حلال جی تمیز نہ حرام جی تمیز آخرت والی زندگی کے قبر کے جہنم کے جنت کے بالکل وساری چکا آئیں ان زندگی کی حیثیت آئے چھا اللہ جا پیغمبر فرمائیں تھا لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوضۃ ما سقا کافرا منها شربۃ ماء جے زندگی جے پٹھیاں آوے تو سب کچھ قربان تھا کہو جے زندگی جے پٹھیاں آوے تو نہ نماز نہ روزہ نہ حج نہ زکات نہ صدقہ نہ خیرات اللہ گھر میں نیکی جو کو عمل کونے کو صبح کا وٹی شام تے یوا سوچو دھن دولت اچے کی تھا پیسو اچے کی تھا مال ملکت اچے کی تھا پر کہ سوچو اے نے ایسی تے چھا ہے انہی کی اہمیت چھا ہے اللہ اکبر اللہ جا بے مر فرمائے ہوتا لو کانت دنیا جتنے دنیا کی حیثیت عند اللہ اللہ کے سامنے ہو جے ہا جناح بعوضت مچھر کے پر کے برابر ما سقا کافر منها شربۃ ماء اللہ دنیا میں ایک کافر کے پانی جو گھٹ بھی کون کرے گا او جے جی حیثیت اللہ وٹ مچھر کے پر کے برابر بھی کرنے کا آوے تو اڑے دنیا کے حصول دے لائے صبح کا وٹی شام تئی ناکام ترین کوشش کرتا
Nebi Sallallahu Aleyhi Vesselam ve Panta Sahaba-i Kiram Cekine Kolo Fikir Kında Mahsus Mok Ekto Kıya Gal Dindi Honanji Zilte Ki Jom Lam Hon Lam Oyni Gal Me Kuzun To Da Asa Ji Ahir Da Samar Ji Boge Dunya Nekhape Dunya Ji Dhan Dolat Muhammad Ayan Ke Sahaba-i Kiram Ke Nekhape Cho To Allah Kur'an Me Firmaye To Ek Tarah Bari Nas Hesab Hom Bo Hom Fi Afrati Mone Dun Dunya Da Insan Ok Ki Zindagi Ji Puchhaan Yo Tamah Jo Second Second Tamah Jo Mok Ji Bajho Pe Ho Bane Tamah Ji Zindagi Jo Lambo Lambo Qiyamat Kabar Jannat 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 Bajho Pe Ho Bane And Tamah Dunya Me Kafil Ayo Tamah Akhir Tamah Zindagi Ka Mo Mone Chuka Ayo Tamah Yo Ka Sojo Sa Ki Mok Ho Nii Do صحابہ کرام کی زندگی دے غور کرنا خبر ہوندی انہوں نے کہ ہمیشہ موت یاد ہوندی انہوں نے کہ ہمیشہ قبر یاد ہوندی انہوں نے کہ ہمیشہ جنت جہنم یاد ہوندی اسا نے سب نشان کے بالکل بھلائی چکا سی اللہ اکبر صحیح البخاری کتاب الجہاد و صحیح باب التحریر علی الکتاب نبی علیہ السلام نے پیارو صحابی سیدنا انس بن مالک فرمائے تو غور سرائے کا موقع آیا لیکن ایک موقع جنہیں غزوہ حنین تھا سیدنا ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ مال مل کے دفن ملا لو رات کے ٹائم تے صحابہ کرام کے حمل پہ جی ہوئے تو ابو عبیدہ بن جراح بحرین میں آئے ہوئے وہی مال مل کے دفن ملا ہوا مال غنیمت کثیر تعداد میں موجود ہے صحابہ کرام جینا فجر کی نماز تھی کولن جی شکلن میں اچھی مسجد میں وہی لگا اللہ جی پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ کرام نے اسی کے سمجھ پایا یہ دنیا جی وہ سمجھ لائے یہ جب مال کوپے دا پیرن میں کھڑی ہوئے ہوئے سب کو اپنے جو کچھ حصہ اٹھا جا جی چکو ہے نبی علیہ الصلوۃ والسلام صحابہ کرام سے مخاطب تھی چھا جمع لگا کہنے غور پہ ہوئے جنہیں دنیا جی دھن دولت سے پٹھیا حلال حرام کی تمیز کو تھا کیوں ان ٹائم پہ ان حدیث کے بنے سامو رکھو چمالا اللہم لا عیش الا عیش الاخرہ اللہ مجھے ساتھ نہیں کہ چھا دیبا ہے دنیا جے مال جے پٹھیا دنیا جے پیسے جے پٹھیا دنیا جے رنگی رنگ جے پٹھیا دنیا جے دن دولت جے پٹھیا اللہ آخر تھے مسائے بیٹھا اللہ آمد کنے دعا تو کہ اللہم لا عیش الا عیش الاخرہ اللہ زندگی جے کہ نہایت آخر تمہاری زندگی ہے دنیا کچھ بھی کھانے کا ترے صحابہ کرام دنیا کے اندر یا کون سوچی دا اساں کے دنیا میں رہن دے مال ملکت نہیں بدن نہ اللہ راضی تھی ہن باقی کچھ بھی کو دے صحابہ کرام جس نے تو اور گئے صحیح بخاری کی حدیث ہے سیدنا سعد بن وقاص فرمائے تو لقد رأيتني انا سابع سبعۃ جبے تو آؤں انہیں ستن منن مو ہوئیس جن اللہ جے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سب کا پیرا ایمان آئے وہ ست مانو خوش نصیب انہیں ماں ہکڑو آؤں بھی ہوئیس جب تو اللہ جے پیغمبر صلی اللہ علیہ وسلم سفر دے ہوئی آسے اسان کے بھوک ہوئے کھائیں دلا کچھ کون ہوئے چاہ کھائیں دا ہوں دے تمہا شاکر دے بچھا دے چوان لوگو مالنا طعام الا ورق الحبلت سفر میں اللہ جے پیغمبر سے کہ ہوتا ہے ایسے کھائیں دلا کچھ کو نہ ہوندو ہو ورن جا بن ہو رہا ہو تو چاہتی تو ہو جو حتی یدع احدنا ما تدع شاہت ہو تو تو اساں جے پیٹ سا ہوا حالت ہوتی ہوئی اسی یہ پیشاب کے داسے جی باکو مال پیشاب کرتا ہوئے جی باکو میں پیشاب کرتا ہوئے اسا یہ پیشاب کرتا ہوئے اسے دنیا میں کھین جرا کچھ بھی سامت کو دیو آمے تو سکو کا وٹی چھا چھا کرتا کیوں کہنے سوچو میں صاحب ہے کہ ہم جیسے زندگی تھے سکو کا وٹی شام تھے ایک ٹائم بٹے میں نماز پڑھی سوچو نا جنت اسا جرا واجب تھی ہوئے جنت نہیں ملتی ہے صحابہ کرام جس نے کی تھے غور پہ مال نہ طعام الا برق الحبل جن کے کھان جلا کچھ کو نہیں ایسا صبح کا وٹی شام تھی ان دنیا بھی آج زندگی جن
اللہ تعالی جی نافرمانی اللہ جی پیغمبر جی نافرمانی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کتنے کتنے دنیا میں سادگی والی زندگی گزارتا ہو گیا حدیث ایک طرف سنانے بتاؤں میں کتاب الجنائز میں باب ما جاء فی کراہیت الموالات فی الکفر اللہ جی پیغمبر علیہ الصلوۃ والسلام پیارے صحابی سیدنا خباب بن عقد فرمائے تو ان مصعب بن عمیر رضی اللہ عنہ قتل فی یوم احد مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اور مصعب بن عمیر اللہ کے پیغمبر جو صحابی ہے مسلمان تھے تو پہلا یہ ایک بڑا بادشاہ ہوئے دنیا میں جے کے انسان کی ضرورت میں شروع ہو گیا سب کو نہ ہنوٹ اور پھٹ موجود ہوئے وافر مقدار میں موجود ہوئے مسلمان تھے کا بعد میں انسان کی حالت چھا ہے جنہیں شہید تھے جن کے اون کے موقع پہ سیدنا خباب فرمائے تو جنی بل مصعب بن عمیر کے کفر جو ٹائم آیا مسلمانوں جیکن سچوئے تھا پانچے پانچے متعلق اسا اللہ جا حقیقی بنائیو محمد مہربان جا حقیقی امتیو پجے دل کے دل کی سوچو صحابہ کرام کیلی بڑی عظیم ہستی ہوئیو لیکن انہیں جے کفن جلے انہیں نوٹے چادر کو جھٹکا ہوئی مالم یکل لہو الا نمیت وہ مصعب بن عمیر جب کے ٹائم جے دنیا میں بادشاہ ہوئیو اج ہونے کے کفن دین جلائے چادر کو جھٹکا دے گا جو ہوتو سے جسم تک جیون صرف ننڈڑنے کے لیے چادر ہوئی صحابہ کرام فرمائیں تا کننا اذا غرقینا رأسو خرج الجلاب جنہیں مصعب بن عمیر جے متھے کے ساتھ ڈھکے ہوتے پیر ظاہر تو دے گا کننا اذا غرقینا جلائی ہی جنہی مل اسا مصعب بن عمیر جے پیرن دے کپڑوں کے رکھے ہو خرج رأسو متھو ہندر وڑتے دے گا پچھا جو وسا مصعب بن عمیر جے ٹنگن جے متھا اس گھر مارے گڑو گا ہو تو ہر بند مرگن نہ ہو کیا زندگی میں صحابہ کرام جی جن کے کفر مہیا کون ہو تو ہو آوے تو دنیا دی دھن دولت جی پٹھیا دنیا جی مال ملکت جی پٹھیا نہ حلال جی تمیز نہ حرام جی بس دنیا میں مال ملکت تھئی پوے مانو ہو کے سائن سن کر صحابہ کرام زندگی تے غور کرو کدی سوچو اللہ اکبر نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام کتنے قدر سادہ ہوا ہوا خود اللہ جا پیغمبر علیہ الصلوۃ والسلام کتنے قدر سادگی والی زندگی صحیح مسلم کتاب الوطائق نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ فرمائے تو باب چتر ان نبی سا الجنت الدنیا جنت للکافر وسجن للمؤمن تو دنیا کافر جلائے جنت ہے مومن جلائے قید خانہ ہے انہیں باپ جیتا ہے اللہ جے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حدیث نواں کی ملی اما عائشہ فرمائی تھی رضی اللہ عنہ چلی جے مدہ سا مکو چھرے مدینے میں آیا سے نبی علیہ الصلوۃ والسلام نے دھر سے متعلق چلی تھی تیٹی لگی دا کون بھولیا جے کنے تھا اسا مکوچ دے مدینے میں آیا سی من جو قریب المدینہ تھا تے ای لگی تا کون گزیا جو محمد علیہ السلام دے گھر چے باتن لگی تو تے ای مانی کھاتی ہو جے کا گھرن کی شے کھاتی ہو جے تے ای لگی تا کا شے کون پیدا ہویا جے کنے کچھ ہوتو ہوئے اللہ دے رستے میں تقسیم کر چلی ہوئے ان جی مثال تو واقعی جائے صحیح بخاری کتاب الجہادی و سیر صحیح بخاری کتاب المغازی اللہ اکبر نبی علیہ السلام نے بھرانو ہے اما عائشہ فرمائی تھی اللہ جے پیغمبر جے گھر لے جے کرے کو اللہ جے نالے کاشی ہٹھنا رہی تو ہوئے یاد کھجی جے ہکڑی خارق ہو دی یاد با خارق ہو دی ہوئے جے کرے کو گھر نہیں تو ہو اللہ جے پھر من چلتا ہویا یہ ہنلے کے نہیں شرے بس اے پاڑ بکھ دے موجود جی دنیا جی کا رزی تھی کھانے کا اسا انہیں جب پٹیا صبح کا مڑی شام تھی پھر سب کچھ قربان تھا گئی نبی علیہ السلام نے صحابہ کرام ہن دنیا کے ایک کا رزق کو نہیں دیا تب قاتل بن سعد نے اللہ کے پیغمبر علیہ الصلوۃ والسلام کے پیارے صحابی سجدنا عمر رضی اللہ تعالی عنہ
حضرت ابو صاحب ہے جے کے حافظ حدیث کے لقب سا سدے ہوتا ہے اللہ جے پیغمبر کی حدیث کے بدل دیتا ہے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کتنا کتنا محنت کرو ہو جو حدیث بدل جل رہا ہے بک جی حال تو گے کھان چلا کچھ کو تو بے ہوش نہیں دیتا ہوں مان نہیں دا لتاڑے ہلا بھی دا ہوش نو پوچھا کنا مسر اچھا چاہتا ہوں مکے بک کرنے کا مکے دل کی بیماری کرنے کا اور اللہ جے پیغمبر علیہ الصلوۃ والسلام کی حدیث کے بدل جل رہا ہے سب کچھ قربان پہ گیا یہ سب کچھ برداشت پہ گیا جنے ان صحابی جو موت جو وقت لے جو آیا زرو کتا اکھن ما لڑ کرے ہو نہ دوست ابا بھایا پوچھن لگا نماز جب کی یا ابا ہوئے گا تب اے اللہ جی پیغمبر جا پیارا صحابی تو وہی چھڑی دا پر کیڑی گال تو کہ گمگین تے ہو تو اللہ جی پیغمبر تو صحابی ہے اللہ تا حجرہ چاہی چھڑو رضی اللہ عنہ ورہ ورہ تو بھیڑی پریشانی چھو آئے ہم رہے کہ وہ جواب نو صحابی تو اللہ ان کا دوستو یہ دنیا ایک آردی دنیا ہے ہندر کو بھروسوں کو نہ کو بے بقا بے افق دنیا ہے اور ہمیشہ ہماری زندگی جب اللہ بھی ہمارے موٹ زیادہ راہ گھٹا موٹ عمل گھٹا جے زندگی نہ آلے فنا پہو ناڑی نکھی زندگی ہے فنا سوال جواب کی دا ہوتے فنا مشکل مرحلہ ہی نہ ہوتے موٹ کچھ بھی کونے کو اتھائے اس صحابہ اکرام چا بنا سا مٹھ کچھ کونے کو آئے آؤ تو ہوتے ہوئی چھا دندہ سے تنہے سوچو گے نہ کارن کے صحابہ اکرام رضی اللہ علیہ وسلم نہیں پھر تو ایک طرح ساتھ کی بار زندگی گزار کے گیا کنے سوچو ہے صحابہ اکرام جو مطالع دیکھا صحیح بخاری کی حدیث ہے صحابہ اکرام فرمائن تھا نبی صلی اللہ علیہ وسلم نے مطالع لکھ صحیح بخاری کتاب الحدیث میں باب ما کان نبی علیہ الصلوۃ والسلام و صحابہ یا قلو تو اللہ جا پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ اللہ جے پیغمبر کے صحابہ کرام چھا کھیندا ہویا ان باب جتا امام بخاری نے مولائے کو واقعی نے کہے ہوئے دوران جنگ نبی علیہ الصلوۃ والسلام اے بند صحابہ کرام وٹ کھائیں جلا کاشے کو ہوئی کہ چند تعداد میں کھجی جو خان کو موجود ہوئی صحابہ کرام فرمائیں تھا اللہ جے پیغمبر ادھ ادھ کر ایسا کی نیو جیسی جنگ علی پہ تیسی جنن لو آگ کے شے کے چوسی دعا سم کی چوسی اور کھائیں جلا کاشے کو ہوئی چھوک وہ اندرگاہ کی یقین رکھنا ہویا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم دنیا دا انسان ہو دنیا کے کچھ بھی نہ سمجھو موت ہی دو قیامت ہی دی جہنم جنت تک تے ہیں انہا تیاری کے تنے صحابہ اکرام اللہ جے پیغمبر کا سوال کرنا ہویا صحیح بن حبان جی حدیث آئے اللہ جے پیغمبر جی ہم صحابی ہے سوال کی من الاقیت یا رسول اللہ اے اللہ جے پیغمبر علیہ الصلوۃ والسلام اساں کے بتا دیو دنیا میں عقل مند انسان کی رہا آمد تو عقل مند کی چاہتا ہے خبر ہے جے کو سب کا ودیق سنیا ہو جائے اے دل دولت مال ٹھائے ٹھائے ملک تو ہو تھی بنے آمد تو چاہ چاہتا ہے جے بڑا عقل مند انسان ہے کو وقت تو لو نہیں وقت کچھ بھی کو ہو اتنا لو کہ جو مالک ہے اسا عقل مند انسان کی چاہتا ہے پر صحابہ کرام کی چاہتا ہو یا اللہ جب پیغمبر اکو رد کی چاہتا ہو یا اب اللہ جب پیغمبر اچھا جواب ملو مجھا صحابی ہو دنیا میں مجھے امت میں عقل مند سب کا ودی کو ہوا اکثرهم بالموت جکو مجھے امت میں سب کا ودی کو موت کی یاد کر دو عقل مند ہو انسان ایسی موت کی بالکل بھی ادب ہوتا کہیں ایسا آپ کی دور زندگی کے بالکل بھی ادب ہوتا کہیں قرآن کے کنے کھولے پڑھو اذا جاء اجلهم لا يستاذنون الساعة ولا يستقدمون انسانوں کے زندگی سے بھروس ہوگا کیڑی زندگی سے تو ہمیں یقین ہے کیڑی زندگی کے تو ہمیشہ اپنی زندگی کا سمجھو جگہ بے وفا بے پتا ہے جے جے ایک رہے سیکل جی بتا کے خبر کھانے کا اللہ سے فرمائے تجھے اتبا جی موت جو وقت بے جو اچھی بھرو لا يستاذنون الساعة ولا يستقدمون نہ تو جو ایک رہے سیکل اگتے دینو نہ تو جو ایک رہے سیکل اگتے دینو تاریخ کی کتابوں میں ایک واقعہ مشہور ہے اگرچہ سند صحیح کرنے کا کہ اسرائیل سے ایک مانو جی دوستی تھی
İsrail onu dost bulcu bey. İsrail ki onu bize dost çeko. Jareye bize vakt şu vakt vecu acı. Çand dini pera mati budaja da dünya me kuch na kuch tiyari kari var. Ajeeb sawal. İsrail ka. Mage pera budaja. Ma tiyari ki us dünya me maut chalaye. İsrail çaman lo vakt. Jareye diye vakt şu vakt vecu acı bey. Kuch nahi pera to budaja da sen dünya me kray bhi vakt ja. Dünya me sab kuch kare kare vakt ja. Bari tam tiyari kane. Çand dini gur gaya. İsrail ayo, darvalo, kırkaya, dastak dini, andın ayo. Çamanla bu Allah, mongol ayet denge, ruh ruh bir kadar diyemem. Acıtın ruhu kabaz kere bir de. Acıtın o sağ kadar diyemem, Allah bakayım bu okulayım mı? Dört iki mongol İbrahim. Dört o mucu bana. Vafa dağın dostu mu? Mutlu ki çıra mucu mantı ve çoğu acıya bakayım bu darijat da acıya. Ağabey kudayınız kudayı çoğu. İsrail kadar çoğu bilir. Falanın içinde, tuğye para iba falan olmanı korktular. Asan onu ne ki bıdayo? Çamalı kurdun? Tuğye kaçça korktuğunu onu ne ki bıdayo? Sen çamalı kurdun? Tuğye mano korktuğunu onu ne ki bıdayo? Sen çamalı kurdun? Cehennem asan onu ne ki kurdun bıdayo? Bağdır insan, tuğ ki kim bıdayında sen? Kurdun nefsin zayi ka tuğ mağdır sağvari şey ki mağdır bıdayo. Çakalı kurdun kendi cip kanı ka? Kendi cip kanı ka? Tuğ ki zikim bıdayo? Beyaz insan ne olsa, çay ne olsa, jopani her şey var. Zindagi ki misale göre, dünya diye, arzu zindagi diye, dünya sabr kuş kurban bile kıyım. Altına kovarıp dilime cennet diye, cennet diye ki ne diye? Tabağa göre soru var. Jek ne ki, manu ki, tabağa pesinde koyun kandao, tabağa ne ki bunu evime çarı da, tabağa ne ki bunu bedenime çarı da, tabağa ne ki panu bedenime çarı da, kendi bine çok tabağa ne pesinde koyun kandao. Çalan onun ki pesinde koyun kandao, jek tabağa o sırada manante rahe kandao, cennet Allah diye, jek Allah pesinde koyun kandao ne ki cennet koyun diye çoğu Allah o sırada kendine o sırada amal kandao cennet tadayım diye. Dünya me ne paro namaz. Ne mal ki tiyari, ne rakat, ne sadukat, ne khayrat, ne cennet ile koşuşu. İni adli zindagi cefur yan halal, haram, sab kucu ala kuken daha oluyor ta, çoğunda cennet ile kafe. Ay, hikri galiya bir yaptı. Tu dünya mi? İni o tere bir ne saçıyor? Anne o mübara ya? Anne ama cemaat idus. Cemaat ile kadar kol var idus Allah. Cemaat o ayna mahtu. Kuran'ın hücre. Çok
ki Allah Teala bunu zaman da şahane ki mevkiin bu en yönde ki taklif li mevk vakit to çekre etma resim ce kapule ki mehr ce ki vansa lardayı çeliyo Hüseyin ke bilkul dava çıkkaya çeliyo en bu resim ce kapule ki tamam çıkayım da tu zara zara ki bilde tamam ki mazbut ay musbet ay sabut ay sayı tarike sa kadeh bi vapas kapule vatim nahi to Allah Teala bunu farmayın ta jeke akhir tara tayari ko ta kar onun ke mo kai tarike sa do ne Allah Teala bunu farmayın ta जेके दुनिया में आखिर तरह तैयारी होता था उन्हें के मौत की जिंदो तो आप बाह बाहे देख रखी उन्हें में तेल के दुस्कायो एंपो के जेरे पक्की के वकी तो उन दुस्कन तेल में उन्हें जो बुला पक्की ना करी हालत होगी अल्लाह जाते मुझे फरमान तो इन्हें तरीके सा बुना गार मानो के मौत होने भी दुआ उन्हें परवास कर भी दुआ उनको सारा तो भी दुआ एंटियो तो आपके जिंदा जानवर के वकी उनके जगह न के उनकी जिंदा जिंदा खंड लाए उतार में सके वो हाल हो जाए करे सोचो उन्हें गालिम के ठीक है बहुत बीच में हो पर हमें चले कबर में बैठे हैं ना उनके छार हो दो अल्लाह हो तो सही मुस्लिम जैसी सलाह जाते हैं मुसलमान का जो कि मानो दुनिया में अल्लाह के रसूल की नाफरमानी करता कुरान और इसका मोह मोहिम था अल्लाह जय किताब का मोह मोहिम था चले उनके कब्र में दाखिल किया उनको सम्मिलित अलैहिम तसातु व तसकुन तिलीन उन्हें जे मथा नवान में नाग मुसरत ले आई था नवान में नाग जेक ने हिकड़ो नाग कब्र में मौत निकली फूक दे जमीन फसल के छले दे बुदा उन टाइम ते मुझे थोड़ा छाहार हो दो दुनिया के अंदर हजारे बुद्ध ते मौजूद को ढूंढ रहे हैं आओ मैं तमाम हिंदू लोगों के अंदर मौजूद हूँ जे और चंद्र बिगड़ी दीवार हो जे रात के टाइम हो जे मुझे सब कुछ हो जे जे बाव मौजूद दिल में कब थी तो याद ना तो मासा करने के लिए मेरे को एक और क्यों हुआ मुझे तो थी तो याद ना तो कमर चिका दी इतने बुद्ध जिया और तुम कब तो समझा कर दो उत्ते मार भी करने जी मुझे तुझे तरफा जवाब नहीं था दुनिया में कई जनादा परंपरा पंजा किंसा कई मेटल मार्ट के तफना भी उठा सर उन्हें के इसी के अल्लाह भी सब फासल होता भी नबी इस्लाम तो सलाम केरी वाली अजीम शख्सियत केरी वाली अजीम हस्ती साहबा ग्राम तो उन्हें किन्हीं कोई अतं सांत तफर जे हवाले करे आया बुदा तो किन मोटी केर बचाएंगे आवे तो की बचेगा से ठीक है कबर भी गुजरी भाई हर जगह कयामत चुनी बर्बाद की दो अल्लाह जे कुरान के खड़ी दिसो अलहाकत मलहाक व मा अदराक मलहाक अलकारिया तुम अलकारिया व मा अदराक मलकारिया इदा ज़ुलज़िलत लतुज़िलज़ालहा जरे जमीन सब कुछ बन जात में आवाज खोले चली थी बताओ टाइम ते मसाओ तो सा छा हालत हो गई दुनिया के अंदर कौरत ने मोटा तुझे को मसरो हो जाए वो चचे सामने हो जाए फैसले तो एन टाइम मौजूद होंगे बुढ़ा दिल के ना बुढ़ा जिस में सा महसूस कर दिया चचे कान तजे थे खबर ना एक फैसले की जे हक में जे वो जे चचे के अल्लाह पिता के वा जुने अल्लाह खुद सवाल तबे मुझे तुम अच्छा हाल हो पर ये अल्लाह जाते हैं मुझे फरमाएं का कयाम मचे इब्ने आदम आदम अलैहिस्सलाम जो औलाद पंजे पेरन के हरकत ले न सकदो جیسی اللہ نے کہا پنجن شہر کے بارے میں سوال نہ کرے اے ابن آدم جواب نہ دے ان میں ایک سوال یہ ہوں دو خدا دنیا میں تو کی جوانی کی سے خرچ کتنے کر لیا دنیا میں تو کی زندگی نہیں سے جوانی کی نہیں سے یا تو کتنے برباد کے اجو دنیا میں نوجوان ہوگا پنج نوجوان فضول کا من جو پوچھا اللہ کے رسول کی نافرمانی کی پوچھا نہ نماز کی پرواہ نہ روزے کی پرواہ نہ حج نہ زکات نہ صدقہ نہ خیرات نہ اللہ کے پیغمبر کے مطابق نہ دین کے قران کے عمل ہے نہ پیغمبر کی حدیث کے عمل ہے مسجد کے گیٹ کی قبر کرنے کا نوجوان کے جب تک موت لا کے نہ بنے گا بتا دے اللہ سوال کو جواب جاری دے قیامت کی نیت کے دو دو حال ہو دو اللہ کے قران کے پڑھی دسو اللہ جو قران فرماتا ہے وہ الناس سبحانہ وما هم بسوکارا اے نبی علیہ الصلوۃ والسلام جو بلتے ہیں وقتی تھی
ne tu samjhte nashe ki halat mein nasho ko do allah ka azab ho do aur jeni badshah jo badshah khatam thi nahi jeni tan daulat sab kuch raay paati nahi to khatam thi nahi to allah ka ani sultaniya badshah chando ke dare mujhe badshah hat ya laitani lamo tak ki tabiya sab ko chando ki amar na mar mein hai tabe bhalo the ya amar na mar mein hai bhalo the ya bahut to asal kar nikle maujood hai बुधवार पेपर लड़का पैर में मच्छर के टाइम में दवा मौसम के नाम के लिए हालत हो गया खबर ना है पास है खबर ना है पहले है खबर ना है किलो ग्रेड का अल्लाह जिन में हिसाब और किताब पढ़ दो ये तो दुनिया जा प्रिंसिपल दुनिया जा उस्ताद अल्लाह खुद हिसाब पढ़ दो उन टाइम पे हालत जाऊं की मौसम तो सा आज न तुम जो मुझे उठन वेन अल्लाह के रसूल के मुताबिक उन्हें के मुताबिक न तुम जो मुझे फ्रेंड पे न तुम जो मुझे चेहरा ना लिबास ना अलग ना कुछ अल्लाह जो पैगंबर के मुताबिक होने को قیامت میں حال چھاؤں دو جو تجھو تنے اللہ سچا ہے پر قرآن میں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ اَنْ عَمْرِهِ اَنْ تُصِيبَهُمْ فِتْنَةً تَوَمْ مُصِيبَهُمْ عَذَابِ نَلِيمِ دنیا کا انسان آؤ آخری تے یاد کہیں محمد جی نافرمانی نہ کہو محمد جی بتا نادل تل قرآن کے نہ چھڑے ہو محمد جی فرمان برداری کہو جے کنے دنیا میں اللہ جے قرآن کے محمد مہربان جے فرمان کے چھڑے آیا دنیا میں بھی سزا ہو آخرت میں اللہ تاں کے دردناک عذاب جھائیں گے اسا سب کچھ بدل جے باوجود ہکڑے کنے کا قدوں تھا بے ماں کڈوں تھا اسا کیڑا مسلمان ہیں اسا کیڑا محمد علی صلی اللہ علیہ وسلم دی امتی ہیں سب کچھ مجھے تجھے سب موجود ہے کوئی آخرت والی زندگی لا کا تیاری کھانے کا شاد کہیں ہی اوہ بے وفائیں بے بقا زندگی آئے جنے انسان مری ویندو ہے دنیا ماں جیکنے اولاد جی صورت میں کو مانو فوتی ویندو ہے والدین کدے بھی کونن چمدہ اکیلو ونی پہ وسان گلتا ہوں اس قبر میں گلتا ہوں سن موسان اولاد ہے حالانکہ دنیا میں ان اولاد کے کچھ نہ کھنجے لائے سب کچھ کرتا آئے سب کچھ میں مطلب حلال حرام سب کچھ پر جنے قبر میں کھڑی ویندو ہے تے ایک یا بڑی روئی کرے ماٹ کرے ویندا گڈ کو نہیں ویندا اوئے مونجے تجھے بٹن مٹن جنازا کھڈن تھا پنجے کم سا دسوں دا سبحان مونجو تین جنازا دے کھڈ یہ مولوی صاحب اللہ اکبر اللہ ورحم مونجے تو نہیں رائی پڑھو یہ چار ٹنگن والے کٹ تے مونجو تین جنازا بھی ہوندو یہ قبر میں دفن کرے مڑ مٹی دا مونجے تجھے مٹھا کے ورائیندا مسلمان کل نفس ذائقۃ الموت اللہ دے قران کے پڑھی کرے نے گالن تے عمل کیو اللہ تعالی کا دعا ہے اللہ تعالی مکے اواں کے سبحان اللہ بیس عمل کرے توفیق عطا فرمائے دعا کر دعا نا الحمدللہ ان الحمد لله ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اخر میں تمہاری سمجھ کا اعلان ہے انہی مسجد میں انشاءاللہ العزیز آج کے دن بعد نماز مغرب قران کریم کی ترجمے کی کلاس لگائی ویندی ہے جمیں تمام سب بھائی خود بھی اچو اپنے دوستن کے مٹن مائرن کے وٹھی اچو یاد کیو اللہ جو کتاب قرآن مجید وہ عظیم کتاب ہے اللہ جو پیغمبر جو پیارو صحابی سیدنا عمر بن خطاب